سنڌ جو سچار علم، سنڌ جو سچار شعور، سنڌ جي سچار دانش ۽ هي علم جا گهر، هي سرچشما علم جا، فن جا، سائنس جا، ٽيڪنالاجيء جا، اهي جي گڏجي پون ته دنيا جو ڪو به ڄامڙو، ڪو به پدو توهان کي غلام بنائي توهان کي ڌمڪي نه ڏي ته اگر منهنجي وزارت نه ايندي ٿو ته امن امان قائم نهين رهه سگتا، ائين چوڻ جي سنڌ جي ڌرتيء تي ڪنهن کي جرئت ڪرڻ يا گستاخي ڪرڻ جي ڪنهن کي جرئت نه ٿيندي جو توهان کي ائين ڌمڪيون ڏي. آئون توهان کي دعوت ٿو ڏيان سنڌ جا باشعور، اهل درد ۽ اهل نظر انسانو، مردو ۽ عورتو! اچو ته پاڻ گڏجي هٿ هٿ ۾ ملائي لطيف جي دانائيء، ان جي عظمت جي جهنڊي هيٺ پاڻ هٿ هٿ ۾ ڏئي اڳتي وڌون، گڏجون، ڪچهريون ڪريون، علم کي موٽائي آڻيون. علم پاڻ کان رسي ويو آهي. لطيف پاڻ کان رسي ويو آهي. وڳر ڪيو وطن، پرت نه ڇنن پاڻ ۾، پسو پکيئڙن ماڻهونا ميٺ ڪن. پکين ۾ ميٺ هئي، پاڻ ميٺ نه ڪئي، پاڻ کي ويڙهائي وڌو. اچو ته پاڻ وري ان کي جوڙيون. اياز چيو آ، ماڻهو اياڻا، دلڙيون نه جوڙين. سڀ کان وڏو ڪم آهي دليون ٺاهڻ. اچو ته پاڻ هڪ ٻئي جون دليون ٺاهيون، علم جي بنياد تي، سچائي جي بنياد تي گڏ ٿيون، ڪچهريون ڪريون، جلسا ڪريون، لطيفي لاٽ وري هلي. هي جيڪي 60 جي ڏهاڪي ۾ جيڪي لطيف جا شعر ۽ نغما گونجندا هئا، اچو ته نغمن کي زنده ڪريون، سنڌي راڳ کي زنده ڪريون، سنڌي آلاپن کي زنده ڪريون، سنڌي ادب کي زنده ڪريون.